أو قاسما أو حسينا أو أبو الفضل أباسا أو قاسما أو حسينا أو أبو الفضل أباسا سردار فروشن هر سری نرخی جیاسا یچ بازار خراویگا یچ بازار گنیگا یچ بازاریگا کالای سرخاسه لخداسا. وخير هاتين انتم شاكرين عزيزيل هاتي منو ارادان لي برنامج مبارك مانا برنامج بودكاست تونيل دلسوزي هاول مانو ميوان فر عزيز ونازاري ميوان مانا لدولة لكشورة اسلامي ايران برادر عزيزم ملا محمدني كادام فرفرو خيراتي. بسم الله الرحمن الرحیم. عرض سلام دارم خدمت جناب و خدمت گشتی عزیزالی که برنامه تماشا کن و خدا قوت اجماع بدن انشاءالله اجر دان ولی امام حسینی که زحمت کیشن در برنامه معنویه اما خدمت خدا موفقت بك ان شاء الله ماني نودن سلامت خدا اجر وسواد بنوسي ارائي روجيل مباركه وتقبل خدا بك لخدمتك ولا لنوسان كردند ولا لاخوانيند ولا دنگ مباركه ان شاء الله ان شاء الله على الجميع. اما اول جار توين بشي من لمولا محمد اني قدم ببرسيم بشي من وتشجوري هاتي ده خدمتي امام حسين. والله اول چیشتی لطف و عنایت خداوند نسبت به انسان به وقتی از خداوند نعمتی که داد آیم خاطبانی صراط مستقیمی خدمتکاری بکادر اهل البیت و دوم چیشت خوام چیشتی که بزنم لبرکت دعای دالک باوگه که انشاءالله هم بتونید خدمتکاری بکادر ابو عبدالله الحسین و اهل بیت علیهم السلام اجمعین. یا خوام سبب ازانم بیشتر دعای دالگم سبب بیو که خدمتکاری بکنم. ممنونتم خدا حفظت بکن. خدا موفقت بك. وفكرتي اول روج خونسي لمجلس اول روزی که لمجلس خونسم اول جار ما روزه نخونسم نه نخونسم بله اول روز ما قرآن خونسم بله یعنی حالا فکرم فرق بیچگیم مال لآوایی یه رو خواهم نیشتیم و تنیایی خواهم قرآن خونسم من نزانسم دالگم دنگم جنفتی یکی لخوش کلم دنگم جنفتی بعد وقتی که خدا رحمت بکن گشتی امواتت او وقت بعد مرحوم باوم هاتم مال خدا رحمت سلامت دالگم متبیوت که یه دنگ فرق خوشه ود امرو محمد قرآن خونسته که گوش علی تکانم دنگ خوشه یه خوی بیاد اشتیاق غیرمه قصیه بعد مرحوم باومیش خدا رحمت مردگلت گشتیان بکن انشاءالله خوی علاقه داشت یعنی قاری قرآنی خوی اهل عبادتی معنوی دی دعا رو من کرد و الحمدلله تا یواش یواش هاتی مبانی ری انشاءالله الحمدلله. الان تو خود دوست زیاتر دوست چدی دوست دیرید قرآن بخونی یا روزه بخونی یا بشی من ولا ملا هم قرآن خوانم لخلوت خوانم لمجالس هم روزه خوانم هم جاری لطمیه خوانم بس یعنی علاقم لبانی کاره گشتی هست یعنی هم لقرآن همیش لروزه. خب الان ایما زانی من تو لگشتی هم ماشاءالله ما مساعد و استادی سلامت بس ایما توين بزانيم يعني توين بزانيم دوز زياتر تشديريد الان مثلا والخدوني شي قرآن زياتر خوني يا روزه لخلوت خم روزه فدي خونم چون معلا لما جالس روزه خونم بس خودش هم ماشاءالله خب استاد لکاره نعم اريد دل خود وقت تو لمجلس خواند ممکنه دی خود له لحظه اصل لچود نیه ولی بیشتر وقت لزانم لخلوت خود لتنیایی خود خواند اره امام حسین خود گرید که دلت کمی سوکو بید ما اکثر اوقات حالا ما یعنی خودم تنیا اره خودم خونم. خب الان تو بری ماننا و چو بیشی من کوچه ترو ارا نقل گیرستن وران الان تو لمجلس خونید رای مردم گنیشتنا بله چون چنی دنگ بررسیده دل ای مردم لگنیشتنا اثر دنگ لبان دل اول جا علاقردی ده خومان یعنی کسی که یوشی آقا ما نه خونم ما ایش نپد مثلا ملا ایش نپد روزه خان اول انسان باید لنفسیه خوی مراقبت بکن. اول چیزی که مهمه انسان باید معصیت نکرد زوانت قصیه غیبت نکرد گوشت غیبت نجنوی چوت چیشت گن نینید
چشتی گن و گوشت نرسند. یعنی مراقبت لنفست بکی وقتی نفست و قول خمان ایش نفست پاکی و چشتی گل دل دیت ایشی اثر اکاده ملی دل او کسی که نیش کسی پای روزت گوشه تکنی اول چشتی هسته و الا فرق هسته دنیان خوشیش خوانن اما سبحان الله تماشا گل مجلس مثلا یارو ایشی دنگی خوشه بس من نگریسم بله یعنی اثر مهمیه انسان مراقبت لخواد بکی یعنی باید نفست پاکی خوراکت پاکی خوب گشت مهمه اكيد. الان انت ورجه محرم تقريبا و 10 روز 15 روز دي منتظر يدم بايد نزيكي محرم وروزه بيدن چه آماده كيدن ارى محرم ورجه محرم ورجه محرم من معمولا خو مثلا انیشم بعضی اشعار یانه حاضر کم اره مثلا نو محرم کدی وقتی که شو اول شروع دید کدی چشتلم حاضر بکم مثلا شاید یه من قبلی شاید جاری هست 2 من قبلیشی باید کم کم حاضر خود بکی چون لفنی یه سفریه تو خود وقتی بشه مسافرت بکی لازمه یه چشتلی آماده بکی در سفر که احتیاج داده اره قضیه هم باید لزیوتر آماده خود بکی که بتونه در مجلست وقتی رسید دم مجلست دی چشتی کم نیاشد حالا قصیده لهر موضوع بخواهد حتی اره خطبهش مثلا چون جاری هم قسمت ده مثلا لبعضی مجالس قبل مثلا روزه بخوانم میشون دفن فلانی مثلا نیم ساعت خطبه را من بیا دی باید مجلسات حاضر بکی یعنی علا کل حال یه من 40 روز قبلی باید کم کم حاضر خود بکی خو ایمه زانیم انت روزه خوانید و قرآنیش خوانید و شاعرید ما شاء الله الحمدلله و خطبه جدید الحمدلله الان تو وقتی ول خودو نشید جار و جار نشیدن دوست جرید ارا روزه بخونید وقتی روزه خوانیدن چه چشتی چه دبارك دائما چه خوانید والله دائما ما چشتی خوام يعني فرا ظلم يعني انا كاد اشقنيد باس غريبي امام حسين بله فنيش چی رمان کنید باس غريبي فريا سخته تو الان دیده مثلا ایشون آقا فلانی مثلا غریبه این غربت خود دلگیریه مثلا ایشون آقا مظلوم ایشون آقا حسین مظلوم ایشون حسین غریب یکی ایشون عطشان ما چیش دیگه لبان دلم خوی هنکات غربت امام حسین علیه السلام این غربت فر للام سینه وقت فکر پیکم چیش دیگه نوسایده لبان غریبی و لبان غربت امام حسین والله لبان غریبی اشعار دیرم بس يعني وش سورة النعي بیشتر خوانی مثلا فنيد رمان بخوني ان شاء الله بخون بسم الله الرحمن الرحيم السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك السلام غريب كربلاء السلام شهيد كربلاء و یاد او لحظه‌ای که لزوان شمر نانجی برد بیشم وقتی حلال ابن نافعشی دم العتش حسین شنفتم چون مقداری آوردم بو مری رولی عزیز فاطمه وقتی تواسم بجم تماشا کردم شمر نانجیب لگودی قتلگات با شری و دلال ری کورچی و تمگر دن العتش رولی شیرین فاطمه نجنفت ده و دلال زام
قامت و خود نیا محسن سیرام کردم وقتی نیشتم بال سینه حسین کار تمام بکم دن دالگی جنفتم لنا و قتل گایم فقط آوار کشی غریب دالگ حسین عزیز دالگ حسین مسلمان حسین دیدالگ نیرین آخ خلی و کسی لبان سر نیرین لجور ساربان بی مروت دیک لگو لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. خدا موفقت بك إن شاء الله. ممنون برادرم. خدا موفقت بك إن شاء الله. إيدنا وإنا فسها بجيدا إن شاء الله. را خدمت إمام حسين. سلامتك إن شاء الله. ملا أمرو أجر بتوي وكاري خادم إمام حسين بكيت. بله. تازه هاتيس خدمت إمام حسين شو وكاري كيت؟ أول چیشت. أول چیشتی که لازمه کسی که بخوازید بله اره امام حسین خدمتکاری بکاد لهر قسمی اره امام حسین خدمتکاری بکاد اول چیشتی باید تزکیه نفس خود بکاد یعنی لاخلاقی لدینی لعبادتی لنمازی لروژگی لآنچه که دین مبین اسلام و شرعیات اره امام معین کرده اول باید خود بسازی بله یعنی وقتی تو خواسته بنایی درست بکنی لاساسو باید اصل بنایی درستی اگر اصل بنایی صحیح آورده و بان دی هر جوری ولی بخواست بکنی مشکل نیست اول چیش تره کسی بخواست بده رادود یا بده خدمتکار امام حسین و بتونی خوی نزیکو بکات یعنی هر چی نزیکتر به لحاظ روحی لحاظ اخلاقی و فکری وقتی که نفست پاکو بکی خداوند خوی هم ری رد وازکا یعنی اهل البیت خویان اصلا طلب رد کن دی نیه بخواست خود بخید اذیت و آزار خوی اصلا ری رد وازکا خوب و من یتق الله یجعل له مخرجا یعنی وقتی تقوا داشتود خوی ری رد نشانه دا اهل البیت هم لی شکل است یعنی خویان تینو پیرید ایشی تو یه قدم حزبی اوان 100 قدم تین ولو تو بس مهم یسه که تو خود یعنی اخلاقیات و نفسیات تزکیه بکی اول چیز یسه دوم اگر بخوازی نعی بخوانی بخوازی لطمیه بخوازی دائما باید تمرین بکاد دائما باید بخوانید دائما باید گوش بیاد دائما باید بشید علیه کسی که استادید بچه یاد بگیرید نمیشه بخوام کل چیز تزانم نه هیچ که نتونی بشه بخوام کل چیز تزانم خوب مگر اینکه تمرین و ممارسه بکی خو إما بلا مان لي برسيارة كبرتي مليد إما تيمنا نوبريق إن شاء الله وتما شاكري العزيز إن شاء الله تيمنا وردان هاتي منو أرادان تما شاكري العزيزة اللي برنامج مبارك معنا برنامج بودكاست توني لدلسوزي هاول مانا وخادم إمام حسين ملام أحمد نيك قدم دوباره وخيراتي سلامت عزیزم خدا موفقت بكيد إن شاء الله وخدا إن شاء الله أجر وسواد بن يوسف ان شاء الله رجع اجتماع آمين يا رب العالمين برسيارك برسي ملي ويت مفيد أجر بتواي خادم إمام حسين فير بكيدن بله دعاء مداي دولة باني تكمليك داشيد بله لباني موضوع قسم یسه بزن کسی توی در امام حسین بخونی خدمتکاری بکاد یعنی چه خطبه بیاد چه نعی بخونی چه لطمیه بخونی لازمه بزنی چه خونی یعنی اشعاری اخوانی دلنا و لطمیه باید بزنید معنای چسه چون اره امام حسین ناید کلماتی ایمه استفاده بکنم یا اشعار استفاده بکنم که اولا مورد رضای خدا نید
دوما مورد رضای آقا امام زمان عجل الله تعالی فرجه و شریف. چون ایمه گیشتمان معتقدی من یعنی صاحب اصلی ازا امام زمان علیه الصلاة والسلام. عفوا والله الان ایمه بشي من جماعة خمان اي امر امام منوته بله وكاربي من لمردمك كسيلك خدمت كريون ورجع ايما خدمتيان شو بيشيدن خدمتيان لدلو بي بله خدمتيان واقعي بي يعني ايما فير لاوان بيمن وهاتي ايما شو بيشيبن تكمله مسيرة اوان كرديم الان يارو جوني جان لبانا اي يوتيوب او اي فيسبوك او اي تواصل اجتماعي زياد يعني يوشم زياتر يعني هسه اليوم اساءة كان ارى مذهب امام حسين ولجيه بشي من اي صورته واقعيه طفى وشكل الريني وجواني وصلي بكن العالم لجيه تشتقني كان مثلا لحن قراني كتيارن يا مثلا خدمتي كان يا كاري كان لنا مجلس بحيث بيني اي مردم انتقاد ما كي خاصم اي يارو تازهات يرى خدمت نورده ايانيو بله ايمت شنو فرزن بكين بين خاص وقن لخدمت برو ایما لكل کاری اولا باید مراجعه بکنیم من یک بزنیم چه مورد رضای خداوند تبارک و تعالی است دوم بزنیم لاساس اهل البيت اسمت و طهارت صلوات الله علیهم اجمعین لاولو چجور یعنی مجلس عزاداری ر امام حسین علیه السلام گرتن است ایما گیشتمان از مثلا امام صادق علیه السلام یا ائمه اهل البيت گیشتیان نیشتن لمال مثلا خب یکی هاتیگس روزه خانه سگه و عالم نیشتن است دوری و گریسن و یا خطبه جنفتن و یا حدیثی گوش دان و چین سریو الان چیشتل جدیده که هاتیگس نو مثلا یعنی فرض کم لنو خیابان مثلا تبلا پیان یا مثلا موسیقی یرن یا اشکال یرن یعنی گیشتی و قول معروف هاتیگس نو اضافه پیمان بیه اضاف بیست ایمن مهمه که يعني وانك أهل الدلن وانك خطيبا وانك دلسوزن ناجم وانك هم إكارة كان دلسوزني نه گشتی حالا بان ری امام حسین بس یک کسی تماشا که جوان شباب تجربه نیری یعنی نازنی کار صحیح یا ناصحیح لازمه بچی گفترگه یادی بگیری گفتر لمانی لازمه مثلا های تلویزیون های برنامه که الان جناب دیر زحمت کیشه خو یه خو اعلانی که یا لنا مثلا یوتیوب یا لنا فیس لازمه آیم قصیه بکات بیش آقا یه صحیحه مثلا این کار درست نیه اره اهل البیت یه مورد رضای اهل البیت نیه تا اگر اوانه که مثلا اتوان لبان من قصیه بکن بیش آقا شیعه مثلا تماشا بکن چی عزاداری کن من سوال دیرم لیانه ای کاره کن یه سوال دیرم اگر مثلا خدای نکرده یکی لعی جماعت خوی باوگد بمری تمام آیا حاضر دی کاره بکی يعني تو بيرد موسيقي بيرد بخونه اي بكار كيد هن بيشي صاحب زمان نورد فيمو كني كار بكي ايما گشت ما قسم من چسه يشيم ايما اي كار كي من اري رضايت اهل البيت اري رضايت صاحب الزمان تمام خو وقتی ازانی من علمای دین من مراجع من اوجا این کار ده اشکال دیدی یا این موسیقی حرامه تو نباید یا مثلا تو اخوازت مثلا زنجیر بخونه تمام خو تو وقتی زنجیره از آن دقیقاً این چیز که تو الان دیره در خانه دیگه گورانیگه قبلا خانه سیاگه تو دی نباید بچید لبان و عین و بخواند و چیشت راحت و چیشت ساده برون هر چی ساده هم بخوانده وقتی لدلت بیا عالم گیشت قبولیه که چی عالم قبولیه که هر کاری که مورد رضایت صاحب زمان عجل الله تعالی فرجه و شریفی بدون شک عالم قبولیه که سبحان الله یعنی تو خود الان مثلا استادت جاربی مثلا فرق قصیده خوانسته فرق مجلس داشته مثلا لده گله تماشای یک لیلی فرق عالم استقباله کن اره چه اتفاقی کفته کن لدلو خوان سیاسی و صاحب زمان راضی لبانه رضایت آبانی وقتی رضایت و توقیع امام زمان علیه السلام هابانی عالم گشت قبولیه کن اچی دنو دلیان یعنی قسم یسه هر کاری که خواستن اهل البیت مخصوصا امام حسین انجام بیم بزنیم آیا خاون اصلی عزا که صاحب زمان علیه السلام رضایت دیری و کار یا نیری اگر رضایت دیری انجام بیان خودیش زاند امام زمان چه رضایت آبانه چه بزن مراجع چه نبود علمای دین چه نبود لبانو و بچی خب الان باید خدمتکار امام حسین و نوکر امام حسین باید اول چیش مهمترین چیش چه بیاشتو اخلاص اخلاص بیا اخلاص
لبان اخلاص رامان بيش اخلاص یعنی تو هر کاری که تای انجام دهید رضایت خدا، رضایت اهل البيت لانه کارت بجم. یعنی اره مجلس دعوت کرده حرکت که در مجلسه خب قصد قربتا الله خب یا امام حسین اول بی خدایا تو این صوت دایده سما متوام زکاتی بم علم دیده یکی باز زکاتی بیم مثلا یارو دیده دکتر طبیبه زکات علمی چه علاج مردم که تو خدا صوت دا سبب این صوت زکاتی چه قرآن پی بخوان اره امام حسین بخوان اره اهل البیت دعای پی بخوان. خب یعنی وقت اخلاص داشت لبانیه چود کلی کار ده چی دانو. خب اگر بای من اخلاص مولا كلمة إخلاص أجر باري من بخيمة واقعة الطف بله شو اتفاقي كف لبان إخلاص بزن واقع التف وقضية شهادة إمام حسين أصلا جوری نیه انسان بتونی وصف تمامی بکن. خو ایمتوای من بشی چه اخلاصی کف لو وقته. لا او چیش دیگه عقل مرسی یعنی خم عقل ناقصه که دیرم یه فکر مرسی. یسه که اخلاصی که لور نشانی مدا امام حسین علیه السلام هر چی داشت اره خدا دا. خدایش چه ولی کرد؟ خدای ود هر چی توی مدام پد. یه نتیجه اخلاصه. بزن هر چی داشت داپی که آیه دیم لقرآن یا ایتها النفس المطمئنه ارجعی الى ربک راضیه مرضیه. چه توی؟ ایشی باور لما جوری باو که همون راضیم هم تو راضیه. یعنی اتصال عاشق ولی معشوقه. اخلاص معنای است. یعنی هر حرکتی، هر قصیه، هر کاری خدا. فقط رضایت خدا. اخلاصی که لاتفاق کربلا لشهادت امام حسین که بیوه. یعنی امام حسین دی هر چیک داشت هاور در خدا. هر چیک داشت هاور در خدا. مالی منالی بریدی خوش گشتی تمام جیانی. دی برون عزیزترین چیشت و شیرین چیشت اره انسان اره بشر گیانه دی. گیانی. یعنی گیان شیرین خوی هم نهایتا فدا کرد اره خدا. كلمة خوشي وتيج موتي عاشق معشوق بله كلمات جواني دليل باني نسايده وتي بين عاشق ومعشوق يجورا يا ربي يا قصيدة بس الان شايد دو بيت لي يعني اللي ابتدى فقط لفكر مني حقيقة علاقات بين امام حسين عليه الصلاة والسلام ولحضرت زينب سلام الله عليها يعني علاقة مل دو بيت اراد بيشمه البته قصیده بلینه بس این دو بیت اولیه فکرم آره احسن خدا حافظت بکن خدا موفقت بکن ایشی دلبری کفتی لسارا زینبی ویران نشینه عاشق و معشوق ای جور یا ربی کسدی منیمه سر و ییجی لش و ییجی لحسین ما وجی بو بنور حال زينب شو خمينة يا علي وصوته رمام خليم الله دلبري كفدي لسارة زينبي ويران نشينة عاشق يا ربي كاس دي من ايمان سروي يجي لشوي يجي لحسيني ما وجي بو بنور حال زينب شي خمينه خدا موفقت بكين ممنونم شوادم خدا حافظت وشي اول روج محرم شروكه قميص امام حسين بشم كريده داره لآسمان بله ايه محبينه وايه
هرچگاه خدمتکار و هرچگاه نوکر و هرچگاه هنا برتالسية كانوا مرة إمام حسين إيه برتالسية معناه چاس ای پرتالسیه خوازم یه بیش ما خدمت اشعاری هست فارسیه نازنم بتونم بخون ورا چی خود یعنی لوصف قضیه امام حسین شاعری فرا خوشوت کسی ایشی دانی که چرا آب فرات هست گلالود شرمندگیش از لب عطشان حسین است ایشی زانی را آب فرات لیخنه خرگ هاناوی ایشی ارایش خجالت کشی وقت لأون روجه که لیو امام حسین و تیانی منی یعنی نتونست آب بخواه لبان ايش وزوان عربي شلون يشا وشي شلون تجري وماي كخضر يا فرات هم قصيده قصرا شاعري بعد بیت ترمشی ایشی دانی که چرا چوب شود قسمتش آتش بی حرمتیش بر لب و دندان حسین است ایشی زانی ارا ای چو داره قسمت نهایتا یسه که آگر گری سوزی چون او چوب خیزرانه که یزید لعنت الله علیه دالبان لیو امام حسین ای چوب به احترامی کرد خب الان معنی ای شو بالسیاسه چه سایما کیمه یه خوازم بیشم خدمت بعد بیت تریشی ایشی دانی که چرا خانه حق گشته سیاه پوش ارا زانی که کعبه سیاه آوری و رش آوری زیرا که خدا هم عزادار حسین است ایشو خدا هم سیاه کردیه سواره را امام حسین برون قضیه اتفاق ای پرده کعبه وقتی سیاه بیا قبل شهادت امام حسین سبحان الله كل سال لأيام عيد لأيام حج تجار لسراسر عالم مثلا أمة الإسلام وعنوان فخر إخوان الزانسنا وداغ امسال فلان تاجر إيه پرده دور مال خدا مثلا رنگ سوزه سالت رنگ قرمزه سالت رنگ زرده لشهادت امام حسین سلام الله علیه تا الان رشو بیا هیچ کی نتونست که بدلی بکن سبحان الله یا خیلی مهمه یعنی انسان وقت فکر لبانی بکی ای پرتال رشا وقتی اول محرمه یه خود جز شعائره یعنی ایما شیعه ابو عبدالله شیعه امیر المؤمنین علیه الصلاة و السلام و گشت عالم اعلان کم که ایما عزاداری من عزادار امام حسینیم عزادار کسی کیم که اره دینمان اره حریتمان اره آزادیمان اره سربرزیمان اره عاقبت و خیریمان چه دنیا چه آخرت تمام هستی و هر چی داشت اره خدا و اخلاص داره. خب الان ما هاي ممنوع موضوع شعائر وموضوع برتالسيا ان شاء الله چی من نوبري ان شاء الله تماشاكر العزيزين وچی من ورادا هاتي من ورادا تماشاكر العزيزين لي برنامج مبارك مانا توني لدلسوزي هاول مانا وخادم امام حسين ملام احمد قدم فرفره وخير هاتي ممنونم سلامت ان شاء الله چی من نو مثلا بشیم خدمتکاری و ای مردم گچن و پیاده چن را زیارت و ای مردم گچن خدمتیان کن و ای مردم گت تازیه کتن و ای مردم گا چیشت باش کن را مردم پول خرج کن ای فطرت چه سمولا لباس فطرت بیشم بزن یه على گردی ده سوره مبارکه مؤمنون بله که خداوند تبارک و تعالی فرمایش کرد قد افلح المؤمنون الذين مؤمنون کیان ارا نوبت که قد افلح المسلمون خب امام مسلمان فریه دیریم تمام لعالم چنی مسلمان دیریم بس چنی مؤمن دیریم مؤمن یعنی کسی که به تمام معنا درجه برزتره درجه برسر نه غیر از او مؤمن یعنی کسی که لفطرتی لاساس و لآغاز ولایت امیر المؤمنین علی بن ابی طالب علیه السلام تقبل کرده خب یه مؤمنه چون لقب امیر المؤمنین علی علیه السلام امام صادق علیه السلام فرمایش کرد فقط مختص امیر المؤمنین علی علیه السلام امیر المؤمنین قد افلح المؤمنون مؤمن یعنی ولایت علی و اولاد پاکی لفترتمان قبول کردیم لروجه العالم الذر عالم الذر یعنی قبلیه چجوری هم عالم الذر اروشی
الم احد الیکم یا بنی آدم ان لا تعبدوا الشیطان. ایش عهد لدام گرتمه. خو خدایا لکول ما عهد گرتیده لعالم الذر. خو الان اگر جناب یا جناب ما لشون تر بیا بیوتام يعني بيشم لهندستان ممكن مسلمان نوتام ممكن لا فترتينشم برون اي فترة خوي لعالم چجوره اي فترة ايما لو لفصل وهار وقت گل وشكي تماشا اي گل وقت دواره واق دیگه وشکو بود علی واق بگه لی نقطه چیگه او نقطه لو نقطه چیگه او نقطه ایمه چوزانیم الان یکی حال اروپا یک الان هندوستان فترة دي چه اتفاقی ايتوام كميك دياري وبكاميرا مردميل بيشم الان مردم انتقاد مانكي لبان تشاوشي هو اصلا لانه بيئتي وكاربينا وهاتينا رأي خدمته ورأي تازيه كوتانا اگر لغير شنبوتاين كان شخصيته غير شخصيه بي ممكن اصلا امام حسين ناتي هاي نه لغير شو مثلا الان ايما تماشا بگیم سال و سال محرم آیا مواکب هیئت الزنجیرزنی عزاداری امام حسین کمتر و دو یا بیشتر؟ بیشتر سال و سال اضافه ده. خب چه اتفاقی کفی؟ یعنی الان لدول اروپی ایما چند مجلس دیری من محرم فرجيري لجيلي لعالم مجالس ده اصلا و عقل يعني فكره بناكي سبحان الله للتلفزيون نشان ده لفلان نقطه مثلا لفلان مملكتي اصلا اسلامي نيه اصلا مسلمان نيه مجلس نرياغه يعني فترته ديري لخالصت اين قضيه اتفاق وقت ما بتقول وقت لوهار وش كده بعد واق دواره اداني واتر جيتد دواره سالت لو نقطه او قولتيه سالت چوغه نقطه تر فترت لايش شكل ديري حركتك يعني يا ششتيني ودسمنوتو پیغمبر صلى الله عليه وسلم فرمایش کرد يجي حرارتي على قلوب مؤمنين که تا روز قیامت حرارتها هیچ وقت کورونیو یه دائما ادامه دیری یعنی فطریه انسان ذاتن ها نو فطرتمان بس جارجاری هست اما خومانه که مغافر خومانه که مغافر می قصیده چند وقتش به زیونی سانه مثل چند سال پیش خودشم جناب بدم فکرم خانه سده ماشاءالله یکی لعبیاتی هست عشق و محبت حسین ها فطرت هر آیمی هر آیمی ای ها نو فطرتمان بس چه بعضی جیل هست خوام نوایه گرم يعني خوام الشيطان نايلي ديام يعني جهنكم مقابله وليكم الريشن اغا يشي كل يوم عاشوراء وكل عرض كربلاء يعني ميشم انسان اگر يك نفر للرؤي كوري خاكي زمينه يك نفر وتنيا بمني هم هوفنسا كل يوم عاشوراء وكل عرض كربلاء يشي ولكي قتالك خوام ولا نفس خوام زين خوام ولا نفس خوام قتال ديرم حتی اگر یک نفرم پس یانو فطرتمان یعنی خداوند ای هدیه ای برکت و گیشتمان داغسه بس لیه شونی هست ما خومان مقابل یکم نایلی من ای او چیشتگه ها دل بیتو در چون نایلی منه مثلا گناه کیم مثلا کار گنه کیم یا خوراک ناپاکی خویم یا حرک معصیت کیم یا هنوای گری نایلی ده بیتو بان و قول خومان نایلیم ای گوله لجیر خاکه بیتو در خو يعني ها فترتمان ايش خو الان انت ما شاء الله شاعريد وروز اخوانيد وخطيبي شيد اگر دعوتك كريا ارايشوني خطبه بيت بني وتنبيد وصف امام حسين رمامك بني وتجوري وصف امام حسين لبان وصف امام حسين عليه الصلاه والسلام کسی ناتونی بیشیم مت چجور وصفه کن بس هر که و عقل خوی و فکر خوی و سهم خوی اتونی وصفه بکن مت چیش دیگه و فکر مرسی اتونم اشاره بکن و آیه لقرآن لسوره مبارکه کهف آیه 109 یعنی مانای رد بیشم مانای او آیه یسه که خداوند تبارک و تعالی لوصف خوی یعنی وصف خداوند تبارک و تعالی ایشی اگر آو این دریا لبحر گشتی بوده مرکب هر چیک دار على عالم بونه قلم لو كان البحر مدادا احسن كلمات رب احسن اگر یانه گشتی بخوازم وصف خداوند تبارک و تعالی بکن او نسیانه او قلمه تمام بود اما وصف خدا تمام نیو یه وصف خداوند تبارک و تعالی نخوازم يعني مقایسه بکم العیاذ بالله نه تو امر امام حسین استشهاد کم ار امام حسین للروج شهادت امام حسین علیه الصلاة والسلام تا و امروجی که الان ایمه دیریم ولی جنابت باس کیمن تمام سؤالم یسه
کسایی که دارین تماشا مان کن سوالم یسه لأون روژه تا الان چند نفر شاعر هات که لوصف امام حسین شعر نیسانه هزاران هاتیه چند گل خطیب هات که قصیه کرده ملايين هاتیه چند گل هات که فیلم درست کردنه یعنی تمثیلات را آوردنه فرا هاتیه فریه تمام آیا لئی آیملا کسی هات که ادعا بکا بیش امام حسین مدی چیشتی نیر من را بنویسم دی تمامه تمام نیو یعنی تا قیامت هیسه خب الرش هیسه اشاره کردیم من لباس قبلی من چون امام حسین هر چی داشت اره خدا هدیه کرد خب خدا یوشی هر چی توای مرا دیرم چه توای وصف توای اصلا نیلم تمام بود اصلا امکان نیری تمام بود لبان امام حسین الان تو خطبه پارکه دیدی آقا مثلا محرم پارکه خطیبات باز کردی لبان امام حسین هاو خطیب امسال تیه باس پارکه نیه که باس جدید که شاعر جناب دلان خود الحمدلله خوانید شکر خدا تو آیا امسال چی ده قصیده بخواند سالت لنو بشن نه ای قصیده حبایه بخوانم طبعا چی ده قصیده جدید تازه خوانم یعنی رزق دیسه یعنی ای شاعر نیه شاعر ترتیه یا ایشی من نیه خوانم یا کترتیه موکب اره 40 مثلا یارو وقت که لیره موکب ناگه سالت لشانی یک تراتگه سالت لشانی یک تراتگه سبحان الله چمان سال و سال زیادی بود اصلا کارگه هن خدا سه اره جیم ثار الله خوین خدا خوین خدا سه وقتی هن خدا سه دی خدا خوی کن فیکون ریگا هر چی بخوازی خدا رحمت بکاد مرحوم آیت الله بهجت خدا رحمتی بکاد خدا رحمتی بکاد عارفی فرر رین باسك لبان عشق اود لعالم عشقی للدنیا هسه خب حسادت هابانی تماشا که مثلا یک نفر ممکنه دی یک نفر تر اصلا بشی بکشیگه لبان عشق بس عشق امام حسین و حسادت نیری یعنی تو امسال خود موکب نایده متیم میشه ملا منیر تو هم کمکم بکی منی تو هم للاد موکبنم چنی خوشحال دوی کمکم کی هرچی توای همه خدمتت چه اره امام حسین یعنی کار خداست کسی نیت تو نی نوای بگیری قضیه لی شکل دیگه چون ما شاء الله الحمد لله موفقت بكراي وصفه سلامت الان استشهاد كردي دبانا آيات قرآنية وهاوردي من وصف امام حسين خدا موفقت بكيدن أراي وصف جوانه ووصف شيرينه الان اشاراتي هسه للقرآن اشاراتي هسه للقرآن رأي اتفاق كفتود لكربلاء يعني شو بيشيلن آية قرآنية صريح ناتي أرى أي اتفاق كفتود لكربلاء بس شو بيشين شو إشارة قا بله شو آيات قرآنية هات لباني إشارة اتفاق كفت چیز دیگه لقرآن و صورت صریح یعنی بیشیم یسا نیه و قول خود اما اخوازم یه بیشم خدمت جناب دو عزیزالی که تماشا مان کن تو وقتی تو ای خبری بیده یکی مثلا مثلا دور جگیان عزیزالی که تماشا مثلا ایشون آقا فلانی مثلا کسی که امر خدا کردی مردیه خب وقتی تو آن خبر بنپی یعنی لبدایه و یواش یعنی قصیه ولی کان کم تا حاضر بود او قصیه او اتفاق بجنوید یعنی و قول خمان ایشو کتپر نیش نبی آقا مثلا براغت مردگه حاضر کن یعنی یواش مقدمه رینن برون لآیات قرآنی که گشتی و قلب مبارک پیغمبر صلی الله علیه وسلم نازل بیاست توسط جبرائیل امین گشتی اشارات را کردیه آیات قصه حضرت ابراهیم علیه السلام رئیشی قصه حضرت اسماعیل را باز که باید بچی سری بورید چبید یا نگیشت رئیشی قصه حضرت یحیی علیه السلام رئیشی سری ورنن او تشت چه اتفاقی کفی کلی یانه را اشارات را که تا برسنه دوی قضیه تا رسیده آیه تا رسیده ایجیه که اوشی یا ایتها النفس المطمئنه ارجعی الى ربک راضیه مرضیه لکتب تاریخی هاتگست حتی لکتاب مقاتل هم هاتگست لحظات آخری که سید الشهدا علیه السلام دی هیچ کسی نیدی یعنی تمام اصحاب شهید بینه تمام برالی شهید بینه حتی حضرت علی اصغر علیه السلام شهید بینه
خود امام حسین هم دیدی شهید بود، یعنی لحظه آخره که تیر در نو قلب مبارک لپیشت و درچود 3 شعبه سه، یعنی ایشی دی سبحان الله نیو مثلا لا ایرا بکشیده ده لپیشت و کشیده وقتی خوین ایشی فورانکه کتب نیسان ایشی و خوینگه یعنی دست جوری سایگه خیلی محاسن خوی حضرت سید شهدا علیه السلام. بعد خود او کسی که تاریخ نیسانه الله مقاتل ایشی ما چون گوش دام دینم امام حسین چه ایشی نفرین که ای جماعت چولیان که یعنی طرف خود دشمن ندیری قصیه کن نه بیجم اصحاب و کسی که دوست امام حسین دیری ایشی ما وقتی نزدیکو بیم تماشا کم که امام حسین اصلا فکر و ایمان یکه ایمان همگه بلا و سری هاوردیم نه خوی دیری شهید ده برای شهید کردیم من خیمه آگر دایمن چک کردیم ایشی اصلا ویانا فکر نی اصلا ایمان و حساب نیت یری فقط دیری ایشی ول خدا ایشی رضا برضاك خدا هم من راضیم تو راضیه كان هذا يرضيك فخذ حتى ترضى ایشی من راضی تو راضیت لما الان مزانم که اراده تو یسا یعنی قدرت تو یسا که موی شکل بیم ولی تو ملاقات بکم آیا تو لما راضیت بعد خیلی لعلماء ایما اشاره کن مفسرین قرآن ایشی که قصد آیه یسا خود سید الشهدا علیه السلام یا ایتها النفس المطمئن ارجعی الى ربک راضیة مرضیة فادخلی فی عبادی وادخل ایشی فریه لمفسرین ایشی قصد خود وجود مبارک امام حسین علیه السلام. یا مرحوم آیت علامه طباطبایی رحمت الله علیه لمورد سوره مبارکه یاسین لابتدای ایشی بسم الله الرحمن الرحیم یاسین ایشی ایمه کوره کسی چوزانه خیلی رئین ایشی کسی چوزانه ای یاسینه شاید یا حسینه که سر نیری سبحان الله بزن یا سین حیاگه حزبه دوگه سین اگر حیا بینی نخیر دوگه حسین ایشی ملکو بزنم شاید یا حسین سر نیری. خو الان ما هاتي ما آخر برنامه مان بس توام ونیم دقت بیشی درامان معنای لبیک یا حسین چاس لبیک یا حسین یعنی ما نماز اول وقت بخونم لبیک یا حسین یعنی احترام دارو باگم بگیرم لبیک یا حسین یعنی معصیت نکم لبیک یا حسین یعنی نصرت دین بکم لبیک یا حسین یعنی گوش علما و مراجع دین می لبیک یا حسین یعنی لمقابل کفر و ظلم بوسم لبیک یا حسین یعنی لمقابل ناعدالتی بوسم لبیک یا حسین یعنی کمک فقرا بکم لبیک یا حسین یعنی یارو مرای امام زمان علیه السلام نه مشکل و درد سر و هزاران معنای ترک. خدا موفق بك فرفر ممنونیم قبول دعوت ما نکردی رای برنامه مبارک ان شاء الله دواكم لخداوند تعالى هرشي وتيمنا هرشي نقل كرديمنا ان شاء الله قبول لصاحب ان شاء الله تعالى امين يا رب العالمين. هاتي من اخر برنامج ان شاء الله تيمنا وارادان وميوان تازه خدا حافظ.